إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. أنت كذب حسابت الله ينفض ذي وحين صاق مرني عذابك وقال كيسين عرقني إنه كده هنا إن نصوص ذي دليلك ويا شيء مركه وغيبيه أما ومقيه مالك الا لغا اوغان كران هين دليلك بروفيسور خبيرات جامعه فديانا كوما شيغي ساتلايت كي ميلها اي كو ايغينا ما سو قبانيو لكن ده يحكمات كي الهي بينو كو ايغينا يا دليلك او وحيغ سماويه مرا تو شيغ غيبي غيبنا وحا لا اله وحي هوري تغي يا وحا سو سوده marka labada quraanka iyo xadiiska xadiiska sugan iyo quraanka kariimka ma laga arkayaa aan sidoo kale waxa la yiraahdaa marka wax la bilaabayna inuu bilow fiican yeesho dhamaad fiican yeesho marka khitaamuhu misku gi shaacirka wuxuu la wayan baqi li saahib al kalaami ta'alluq fi al badn wal khitaami ومضلع حسن وحسن القالي قفكم مركو واحد بلابا يبلا وناكسن يا دماد وناكس دماد كي شركا اما محاضرات كان وحينو دوراني انو نغضا كورهميدا يا اركتيدا يا دال عشر يا دقيسي كتشنا دا الهي انغو الله كبرينا تفاؤل يا سادال نوغن يونينا انو الهي ارنكينا تشنا كسوغا من كبير الهي تشنا كسوغا من كبير niyadeenu waa cayn ka weeye aan waa wax loo cishqiyo oo loo muraaqoodo oo lagu yididiisho qofka muslimka ana waxa weeye qof han weyn hankiisu ma yara qofka muslimka ah qofka hanka yari cunnada iyo adduunyada iyo alaabteedan iyo bagaashkan uu ku warwareegaa ku waalan yahay laakiin qofka muuminka waxa ma qanciyo ilaahay wax ka sokeeya subxaanahu watacaala iyo jannadiisa inuu ilaahay jannada kula kulmo iyo rasuulka ilaahay unba qanciso waxaan ka sokeeyo oo dhan hankiisu u dhaafsan yahay waxaynu markaasi degdega u dulmari doonaa inaynu soo bandhigno sidii halkii hore oo kale sababaha lagu galo jannada iyo jannada wax yaala haddaynu halkii hore soo aragnay sababaha lagu galo cadaabka iyo naarta wax yaala halkana imika waxay noo yaala sababaha lagu galo jannada iyo macnaha waxyaabaha markaad samaysaa jannada galaysa iyo jannada maxaa yaalla maxaa halkaa ku diyaarsane ilaahay awliyadiisu casuumaya ugu diyaariyey waxa aynu soo xusi doonaa camalada qaarkood waa arkaanul iimaankii iyo arkaanu islaamkii iyo usuushii diintee waaweynay laakiin camalo kale oo aynu fudaysanno dadkoo dhabina inta badan samayn karo ayaynu arki doonaa inay sababaha jannada yihiin si kale haddaynu u dhigno jannaduba inay sahlan tahay dadku lagu kari laayay baynu arki doonaa jannaduba dariiqeedu wuu sahlan yahay gadaankay saarantay agtaadaasay taallaa marka soo qaadashadii dadka ayuunbaa waxaa u diidan kaarkeed in lasoo qaatunbuu ibliis diidan yahay marka gacanta ku fidiso saasuu kaa odhanaya oo kolba uu kuu diiraya inaad kaarkaa qaadato kow sababaha waxaa kow ka ala ikhtaaru min alacmaali saalixa camalada wanaagsan in la badiyo albaaqiyaatu saalixaat buu nasku u bixiyey waa waxyaabaha haraya camal kasta oo khayr leh qowl iyo ficil iyo qalbi camal kasta oo khayr loo diintu nafartay in la badiyo nebigu xadiid waxa uu ku yidhi calayhi salaatu wasalaam saxiixa qofku haddii uu wejigiisa u dhuco weligiisu juudsanaado ilaa maalintuu dhimanayo intuu gaboobay gabow dhimanayo camalkiisa maalinta qiyaama uu xaqiri lahaa laba arrimood buu xaqirayaa korku arka balaayada weyne meesha ka dhacaysa aynu ka soo warannay
وحنا والله عمل كان وحبك تري ماي ماشى واحد صوص عبي بلاي يسون وحبك تري ماي وحيرات سميس وحلا بابا ويا رئيسنا يا مركو أركد دغدا إلهي نعمة ماشى تال تال فرها بدن أيورني عمل كاجي ربيك جوينيا إن بدن بعد صوص شو ديري وحبك تري عمل كاج أيورني وحيابها قفكا أن سبب قلنا غضب وحكم إذا إمهال المعسر والتجاوز عنه تذكر لبن والله فضو ذي الدين يلا قفكا هدو فقيري هاي ورورية كاش ناقات ودين لقول لي ونقول يه وعبصانية وضمقانية دبا قفكي الدين تقولها هاتو ودبعي ولا هذا بريس كاكاه أما ولا هذا مياد ويدي بابا كاسانح شان هذا السبب هيدو كاملي الله قل لي حديث صحيح ومسلم قصه شرط قيسة أبي هريرة ونبي كسوة مغلى عليه الصلاة والسلام نبي وحر نبا ومضيه ركب منها ولقي خير مو الصمين لكن انت خير سمية كلي وحي هاي تدك مركا ودين تكوياش شقاله استدين تصور ورنا يا أيو تقا أو قف كل هذا وحبا ما هيو أيو برا ينقد داي يو سوى أي سكب عفا ما لنتي قيامها عمل كيسي لو ميسامو ولا واي وحبا ولا واي وحاول هل عملت خيرا قط قال لا مئة خير ولي قاسة ما يساعد لا شرطي ما هذا ما يعني لكن وحا وشاقي دي مركا عددك ودينت كله هي وايان انو كان لا في جري إلهي نوحو الإلهي بقر كهابا انا هاي إساقو أدور ودتك كان لا في واي أيو كان لا في دينت ما أنا كان لا في إلهي نو كان لا في وحي أدوانيك بلا خير كهو حوقا بنبك هاي مركا أرين داسي أرين سهلا ما هاقف نقول او دبعسن او دين كلها هاي نادو دبعيش وحيابها إن الله فضو حكم إذا سواها تلاد الله قاله تيت كان تطقع إمرا يانو لغا قادة وحيدبه إمادة تلاد عن الطريق إن أول جيب خير سمين بنبي عليه الصلاة والسلام حديث كلا صحيح أيا ودو مرا يايو برتي جيت كي كسو فوروري دادك قبسنا يي قول حديثو أي وحيا ليس أي مكاتشري كل كاسو إلهي جنادة قلي فشكر الله له بها فأدخله الجنة حديث كلا صحيح إلهي بأم هاد نقي محمد ليس أطوي يرى مسكينا إلهي أم هاد نقي إلهي وينا بأم هاد نقي والكسوة كنا ذا جلي أو حي كنا ذا لجو جلي وحي مقال لنا مركائنا تبدأ فدي قاطط شارع كل ضاد السماء متى ما طلع نوفا نيا للا يكلين كسكي وحير أدي عدس كل ضاد السماء ربع قلمة لا دي وحدين مايا إنك يلا نوفا نيا إنك يا هيدين إنه كنا ذا كل رأس سنة وحي كدا فدي لجا قاضي أيام ما طلع مرة يا وحلا يدين بريا شارع سيد الله نديفية يا سيد الله فرحش ونسيب دره